عزو السلام تانا تقبلوا ناي زيتوب شانل تعزبتي كمي تصنحو نزق وان زدلنيام زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كورا سمعتي بركز زبالو وانا حبريتاتات نابيتو مستعانو اغديمو ملغتو يدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتولون نزيتوب شانل سبسكرايب بمكبار نايدول ملكت متواغي ترسعوم بريزيدنت قبطي عبد الفتاح السيسي زحلفو ملغتن دوب إثيوبيا حال وقع يكايد مهلاون سراوي السودان دب إثيوبيا أبحد الساعات كم زقوزات مقلاتون فيلد مارشال برهانو جلا نبحري عبي مدلوات كجبر متوع عن زحبرون كالوتن زينات لونا كساب مودات حبيركم ناتنحوم بريزيدنت قبطي عبد الفتاح السيسي أبز حلفو الحت قمتي أب شرم إلشك زيت ختمه سممع مقراج تخصي كازا كم اون ابزو حلف ورحي اب سويسرلاند زيت تختمه سممع امريكان ايران بقلطوف كتكبر كم زلو اسميرلوم بريزيدنت السيسي ابزس معمدره سممعات كازان ايرانن نمزراق وين مدفع زقبر زخوني خفتنا مكل خالن دوم بال كم زدلي قاليت ويركب بتوساخي مرح قبطي بسنكي زي مرقاقة زوبا اب قطابا هاقرو زسعبو كبيد قدعات ونابريلوم ات بريزيدنت ابي من بترقاقا معطوغات حتي ابلعلي بمسمر قيح بحري باب المندبن زحالفا نقداويان مراخب زفتسمو متقعتي قبطي كاب كانال سويز عامتاو لعلي 10 بليون دولار اتاوي كم زخسرت افليت ويركبالوم از خمزيلون دهالوا اب ماخلاي مبراق زلو جيوبوليتيكا وطري اب زي زحالل اوان بريزيدنت ايران مسعود بازيشكيان محبر سب عالم بزعبة إسرائيل قبل علتنا بتزوبا زركب هاجرات اتفصمو زلا تقعات سقطا ممراتو بترخوانينو ات بريزيدنت نزحا نقفيتا زقربه اب تاريخاو مدرخ نزخر قبري لعلواي مرح ايران نبر آياتولا علي كاميني امدرو اسرائيل املا ماخلاي مبراق ناقدد زخيد زلو زي مرققعن قبل علي حالو هاجرات اتقبرو زلا متقعتن بزملكات محبر سب عالم زمرتو سقطان سقمت زي موسادون اتريرو نقيفوم بازيشكيان وسيقو حادش مريحنة إيران أبزو وساني نايفتنا أوان عابي تاريخو حلافنة كم دسكم ونقليتم بدحرزي كاندي تخورت حادنة اسلامنا زيادان متنخارن منفس متحبارن شركنة هاجرات اسلام نمسفحن مقانو بمزخار دما ملغتو عام حلالي فلوم نابتخالي زينا مسنساقر أبدوب إثيوبيا حال وقع إكادالهم سراوي السودان أبدوب إثيوبيا سفيح وفري جميري ركب برتع وقعون آسعب لهم سراوي تتهاجر نتاس سب ألوان فاريد كم زود قونا فليت لهم بحاجز آيرن مريت اندماك كبير وقع إكاد كم زول يفلتم أنا دولون وتهدراو من تتاتو بمتقاس كم زحبرو سراوي السودان نتا أبدوب ومبراق قزعات سمايا ونايل اتركبن مزوبا بينشانغول غومز إثيوبيا اتداوبن استراتيجيكاو دوباويت كتما كومروك داغماين مقوطار سفيح متقعتي كم جمر حبير لهم اتمتقعتي امونغو عمزت قلطف دغف حيلتات اريسفن حزبا منقسقاس حرنت السودان سمين SPLMN كبيد وقع دحر مكيادو زتفتصميم سراوي السودان مشارختون دحر ناي ساعات وقع ابوسن كتما كومروك ابزركب ناي قدمه جنبار مدبرات حيلي دغف حيل اريسف كبيد متقعت كم زفصمو سموم كغلا زيدليو وتادراو منطات بمتقاس اتا مدبر زينا حبير علم از متقعتي اكل نايتي كابز حلف ورح مغابيت جميرو اب تحت قدرت سراويت مكلخال اريسفن حزبا منقسقاس حرنت سمين سودان SPLMN زصنح كتما داغماين محاز زكاير زلو سرحيتيم از دحرواي متقعتي بحبرات امارات عرب زدقف حيل قلطف دقف RSF مشارختو زخونه ملشا حزبا منقسقاس حرنت سودان سمين SPLMN اول حمغابيت نايز عامت نخم رخد حرم قوصصارهم ابزو باسمياو نايل ناوار حز صنح وتادراو وفري እናተ ጠናخرن كلو زمصيم از خنታት ዝድማ እትግጭት ናብ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ከይሰገር ስጋት ፈጢሪ ይርከባሎም እዛብ ዝኾነ ልእዋን ሰራዊት ሱዳን ነታ ኣብ ጥቃደብ ኢትዮጵያ ትርከብ ከተማ ኩምሮክ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት ከም ዝቆጻጸራዩ አፍሊጡ ዝርከብ ዘሎ በመሰረት ጋዜጣ አልሻርቅ አላውሳት ብሌተና ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብ ክፍለ ግዛት ብሉ ናይል ኣብ ዝርከብ ከባቢ ከተማ ኩምሮክ ከቢድ ሓይሊ የዋፍር ከም ዘሎ ተገሊጹሎም በመሰረት እቱን ወታደራዊ ምንጭታት ዝጠቀሰ ጸብጻብ እቲ ሓይሊ ምድልዳል ኣላይነቱም ኣብ ልዕሊ ዕርድታት RSF ብመዳፍዕ ደብዳብ ንምክያድ ምዃኑ ተገሊጹሎም ነዚ ሲዒቡ ድማ ኣብ ከባቢታ ከተማ ኣብ ዝርከብ ዓድታት ናይ መድራዊ ሓይሊ ውግእ ምጅማር እውን ተጠቂሱሎም ነዚ ውግእ ንምሕጋዝ ሓይልታቱና ጠናኸረ ዝኸይዘሎም ወታደራዊ ምንጭታት ሰራዊት ሱዳን ወሲኾም እቲ ኩናት ኣብ ዝቕጽል ሒደት ሰዓታት ናብ ከተማ ኩምሮክ ከኣቱ ምዃኑ ይኣምኑ
ብዛዕባ እቲ ጉዳይ ዝተሓተ ኣመሓዳሪ ከተማ ኩምሩክ ዓብድልኣቲ ኣልፋቂ ወታደራዊ ዓወት ቀሪብሎ ብምባል ነቲ ኣብ ግዝኣት ሰማያዊ ኣባይ ብቕልጡፍ ዝግስግስ ዘሎ ሓይልታት ንምድምሳስ እዚ ውግእ ናይ መወዳእታ መድረኽ ምዃኑ ገሊጹሎም። ብተወሳኺ ሰራዊት ሱዳን መሻርክቱን ክብሪ መንግስቲ ናብ ንቡር ንምምላስን ዝተተሓዘ ከባቢታት ንምምላስን ቆሪፆም ከም ዘለዉ ይኣብርዩ። ብመሰረት ጸብጻባት ካብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ጀሚሩ ሰራዊት ሱዳን ብሓደ ወገን ኣብ ግዝኣት ሰማያዊ ናይል ብኻሊእ ወገን ድማ ኣብ ሓይሊ ቅልጡፍ ደገፍ ስጉምቲ መሻርክትን ሓያለ ኩናት ክካየድ መጽንሑ ይፍለጥ። ድሕሪ እዚ ነዊሕ ከይጸንሐ ኣመሓዳሪ እታ ከተማ ኣልፋቂ ንኣልሽረቅ ኣላውሳት ኣብ ዝሃቦ መግለጺ ሰብኣዊ ኩነታት እቲ ከባቢ ፍሉይ ትኹረት ከም ዘድልዮ ገሊጹሎም። ኣብዚ ከባቢ ንኣዋርሕ ብዝቐጸለ ኩናት ኣስታት 100,000 ሰባት ከም ዝተመዛበሉ ብምጥቃስ እቲ ዝመጽእ ሓይሊ ቀልጢፉ መሰረተ ልምዓት ኤሌክትሪክን ማይን ከምኡውን ኣገልግሎት ጥዕናን ከም ዘዕነወን ነቲ ጸገም ዝገደደ ከም ዝገበረን ይገሊጹ። ብመሰረት እቲ ጸብጻብ ከተማ ኩምሩክ ኣብ ደቡባዊ ምብራቕ ሱዳን ክልል ብሉ ናይል ትርከብ ኮይና ምስ ኢትዮጵያ ትዳወብ ቦታ ምዃና ይፍለጥ። ናብ ተኻሊ ዜና ምስ ነምርሕ ወታደራዊ መኮንናት ናብ ባሕሪ ጉዕዞ ንምክያድ ዓቢ ምድላዋት ክገብሩ ይግባእ ክበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ገሊጹ። ኢትዮጵያ ናብ ባሕሪ ንምብጻሕ ትገብሮ ጉዕዞ በቲ ከቢድ ፈተነታት ምሕላፍ ክሓትት እዩ ዝበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እኹል ምድላዋት ምግባር ኣገዳሲ ምዃኑ ገሊጹ ዘሎ። ኮሌጅ ሃገራዊ ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዓውዲ ጸጥታን ስትራቴጂካዊ መጽናዕትን ዝሰልጠኑ ሰልጠንቲ ላዕለዎት ሓለፍትን ራብዓይ ዙርያ ኣብ ዘመረቐሉ ስነ ስርዓት ተምሃሮ ዝተረኽበ ሓላፊ ስታፍ ዕጡቃት ሓይልታት ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ንዘመናት ብስእነት ሰላም ዝተለለየ ኩነታት ጸጥታ ካብ ዝኾነ እዋን ላዕሊ ናይ ጎንፂ ዞባ ኮይኑ ይመጽእ ከም ዘሎ ይሓቢሩ። ጸላእትና ኢትዮጵያ መሪሕ ግዳኣ ከይትጻወት እቲ ክልል ንምርግጋእን ውሽጣዊ ድሕነት ጸቕጢ ንምፍጣር ጸላእትና ኢትዮጵያ ነቲ ዞባ ናይ ምርግጋእ መሪሕነታ ንኸይትጻወት ንምግዳድ ኣብ ውሽጢ ጉዳያት ንኽጽመድ በቲ ኻሊእ ወገን ድማ ጎረባብቲ ሃገራት ክዝረጋ ብምግባር ንውሽጣዊ ድሕንነትና ጽልዋ ንምሕዳር ዘኽእሉ ስርሕታት ፈጢሮም ኣበርቲዖም እናሰርሑ ይርከቡ ዝበለ ብርሃኑ ጁላ ኢትዮጵያ ካብ ኣፍ ደገ ባሕሪ ንምውጻእ ዝተጠቕምሉ ነዊሕ ዕድመ ዘቑፀረ ጸረ ኢትዮጵያ ሕብረት ሕጂ ድማ ስሙ ቀይሩ ጽምዶ ብዝብል መጸውዒ ጸረ ኢትዮጵያ ሽርሒ እናካየዱ ይርከቡ ክብል ገሊጹ ይርከባሎም። ብዘይ ውግእ ክነብሩ ኣይክእሉን እዮም ዝበሎም ወገናት ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እቶም ብስዕረት ዘይሓፍሩን ከም መነባብሮኦም ባንዳነት ዝለማመዱን ጉጅለታት ጸላእ ሃገሮም ንምድኻም ሃገራዊ ረብሓ ጸላእን ምሕላውን ዝጥቀሙሉ ምዃኖም ይገሊጹ ዘሎም። ኣብ መወዳእታ ድማ ኢትዮጵያ ናብ ባሕሪ ንምብጻሕ እትገብሮ ጉዕዞ በቲ ከቢድ ፈተነታት ምሕላፉ ክሓትት እዩ ዝበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እኹል ምድላዋት ንባሕሪ ክግበር እውን ነቶም ተመረቕቲ ኣተሓሳሲቡ ይርከባሎም። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኤርትራን ግብፅን ብናይ ስልኪ ጻውዒት ከም ዝተረኸቡ ተገሊጹሎም። ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳላሕ ምስ መዘነኡ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ግብፂ በድር ዓብደለቲ ናይቲ ርክባት ኣካይዶም። እቲ ርክብ ከም መቐጸልታ እቲ ኣቐዲሙ ክካየድ ዝጽንሐ ክልተኣዊ ምምኻር ኮይኑ ነቲ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ቀይሕ ባሕርን እንዳሓየለ ዝኸይድ ዘሎ ሓድሕድ ሃገራት ምትእስሳር ምትሕብባርን ዝሓይል ምዃኑ ክፍለጥ ተኻይልሎም። ብተወሳኺ ክልቲኦም ወገናት ንምዕባለታት ኣንፈታቱ ግርጭት ሱዳን ንሰላምን ጸጥታን ዞባን ቀርኒ ኣፍሪካን ቀይሕ ባሕርን ክብድህ ዝኽእል ምዕባለታት ዓሚቖም ከም ዝዳህሰሱ ተገሊጹሎም። ኤርትራን ግብፅን ብፍላይ ኣብ ዝቐረባ እዋን ሰላምን ጸጥታን ዞባ ቀይሕ ባሕርን ንምርግጋጽ ውህድን ኣድማዕን ምትሕባር የካይዳ ምህላወን ይፍለጥ። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝድልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።